ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى دەرسىمىزدە شەربەتلەرنىڭ سوغۇق تەبىئەتلىك تۈرلىرىدىن سۆزلەپ ئۆتىمىز. ئەلبەتتە، پۈتۈن كائىنات، ئىنسانلار، ھايۋانلار، ئۆسۈملۈكلەر ۋە پۈتۈن بارلىقلار ئىچكى جەھەتتىن ئوخشىمىغان تەبىئەتلىرى بىلەن بىر-بىرىنى تەڭشەش، بىر-بىرىگە ياردەملىشىش ۋە بىر-بىرىنى چەكلەش بىلەن مەۋجۇتلۇقىنى ساقلاپ تۇرىدۇ. تامامەن ئوخشاش تەبىئەت، ئوخشاش مىزاج، ئوخشاش مۇھىت بۇ ئىنساننى ياكى بۇ جەمئىيەتنى يوققا چىقىرىدۇ ياكى بۇنىڭ مەۋجۇدىيىتىگە ئىمكان بەرمەيدۇ. پۈتۈن دۇنيا دېموكراتىيە بىلەن مەۋجۇت بولغاندەك، ئوخشىمىغان پىكىر، ئوخشىمىغان رەڭ، ئىرق ۋە چۈشەنچىلەر ئاساسىدا دۇنيا ئۆزىنىڭكى بايلىق ۋە زەڭگىنلىكىنى ئىپادىلەپ تۇرىدۇ. شۇنىڭغا ئوخشاش، يېمەك-ئىچمەكلەردىكى ئىسسىقلىق، سوغۇقلۇق تەبىئىتىنى زېرىكمەي، تېرىكمەي ۋە كونا دەپ ھېس قىلماي ئاڭلىشىمىز، تەتبىقلىشىمىز ۋە ئۆگىنىشىمىز لازىم. بىز ھەر دەرسىمىزدە شۇ دەرس بىلەن مۇناسىۋەتلىك ئەمەستەك كۆرۈنگەن مۇشۇ مىزاج، خىلىت ۋە يەرلىك پەلسەپەنى داۋاملىق سىغدۇرىمىز ۋە بۇنىڭ ئىچىدە بىر يەر تېپىپ، بۇنى داۋاملىق ئەسلىتىمىز. شۇنىڭغا ئوخشاش شەربەتلەر ھەققىدىمۇ ئۆتكەنكى دەرسىمىزدە ھۆل ئىسسىق ۋە ياكى ئىسسىق تەبىئەتلىك شەربەتلەرنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. شەربەتلەرنىڭ تۈرى ۋە تەبىئىتىگە قارىغان ۋاقتىمىزدا، سوغۇق تەبىئەتلىك شەربەتلەرنىڭ كۆپرەك ئىكەنلىكىنى بايقايمىز. بۇنداق بولۇشتا ئەجدادلىرىمىز تەڭشەشنى، تازىلاشنى مۇھىم بىلگەنلىكى ئۈچۈن، قۇۋۋەتلەشتىن ئۆتە تازىلاشنىمۇ، تەڭشەشنىمۇ كەشىپ قىلغان ۋە بۇ ھەقتە پىكىر يۈرگۈزگەن. يەنى بىر ئىشنىڭ باشلىنىشى بىلەن ئۇنىڭ تۈگىشىنى ئەتراپلىق ئويلاشقان. شۇنىڭ ئۈچۈن بىز داۋاملىق سوغۇق تەبىئەتلىك يېمەكلىكلەرنى ئۇچرىتىمىز ۋە بۇلارنى بىز ئوشۇقچە ئېنېرگىيە ۋە ئوشۇقچە زىيانلىق ماددىلارنى تەڭشەش، تارقىتىش، تازىلاش ئۈچۈن شۇ نىيەتتە ئىستېمال قىلىمىز. سوغۇق تەبىئەتلىك شەربەتلەرنىڭ ئىسسىق تەبىئەتلىكلەردىن مىقدار جەھەتتە كۆپرەك بولۇشىمۇ، بۇنىڭ ئەسلى تاماق ئەمەس، تاماق ۋە باشقا دورىلاردىن كېلىپ چىققان تەڭپۇڭسىزلىقلارنى تۈزىتىشكە كېرەكلىك قوشۇمچە ۋە ئەمما كېرەكلىك مۇھىم بىر ماتېرىيال ياكى تۈزىتىش مەنبەسى ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. بۈگۈن بۇ شەربەتلەردىن، سوغۇق تۈردىكى شەربەتلەردىن بىر نەچچىنى تونۇشتۇرۇپ ئۆتىمىز. بۇنىڭدا ئالدى بىلەن چىلان شەربىتىدىن سۆز ئاچايلى. چىلان شەربىتى، چىلاننىڭ ئۆزى قوش تەبىئەتكە ئىگە بولۇپ، قاينىتىپ ئىستېمال قىلغان ۋاقتىدا سوغۇققا مايىل بولىدۇ. ئۆزىنى بىۋاسىتە يېگەن ۋاقتىمىزدا ئىسسىققا، مۆتىدىل ۋە يا ئىسسىققا مايىل بىر يېمەكلىك ياكى دورا ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن چىلاننى ئىستېمال قىلىشتا ئىمكان بار قاينىتىپ ئىشلەتكەن ۋاقتىمىزدا زەھەرسىزلەندۈرۈش، ۋىتامىن سى ۋە باشقا ۋىتامىنلارنى تولۇقلاش ئېھتىياجىمىزغا جاۋاب بېرىدۇ. ھەم چوڭ-كىچىك تەرەتنى راۋانلاشتۇرۇش، تومۇرلارنى ئېچىش، ياغنى ئېرىتىش جەھەتلەردە ئۆيدە قىلالايدىغان ياخشى بىر دورا تۈرى ھېسابلىنىدۇ چىلان شەربىتى. ئەمدى سىركەنجىبىل، ھەممىمىز بىلىمىز، بۇ زەھەرسىزلەندۈرۈش، جىگەرنى ۋە قاننى تازىلاش جەھەتلەردە ئىنتايىن قەدىمكى ۋە تەسىرچان بىر شەربەت ھېسابلىنىدۇ. بۇنى ھەر كىم، ھەر ئائىلىدە تەييارلاپ ئىستېمال قىلسا بولىدۇ. قىزىلگۈل شەربىتى مۆتىدىل، ئەمما يەنە سوغۇققا مايىل ئىكەنلىكى بىلىنىپ تۇرىدۇ. قىزىلگۈلنىڭ ئۆزى تومۇرلارنى يۇمشىتىش، ياغنى ئېرىتىش، يامان بىرىكىم ۋە چۆپلەرنى، تۈگۈرچەكلەرنى ئېرىتىش، يۈرەككە ئىسسىقتىن بولغان يۈرەك قان تومۇر توسۇلۇشلىرىنى ئېرىتىش، ياخشىلاش تەرەپتە ھەقىقەتەن ماختاشقا ۋە ئەستە ساقلاشقا تېگىشلىك ياخشى يېمەكلىك ۋە دورا مەنبەسى ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن قىزىلگۈلنى ئائىلىدە سادە شەكىلدە شەربەت قىلىپ ئىچىشنى، ھەر 20 كۈندە بىر ئىستېمال قىلىشنى تەۋسىيە قىلىمىز. تۇرۇنجى، بۇ سوغۇققا مايىل. بۇنىڭدا يەنە قۇرۇق تەبىئەتتىمۇ ئاشكارا بولۇپ تۇرىدۇ، تۇرۇنجى شەربىتى. بۇمۇ ئەلبەتتە ياغنى ئېرىتىش، ۋىتامىنلارنى تولۇقلاش جەھەتلەردە ھەر كىمنىڭ قىلالايدىغان بىر دائىرىسىدىكى شەربەت ھېسابلىنىدۇ. بېھى شەربىتىنى سۆزلەشتە ئالدى بىلەن بېھى كۆز ئالدىمىزغا پولونىڭ ئۈستىدە چىرايلىق زىننەت ۋە ياغنى ئېرىتكۈچى سۈپىتىدە ئېسىمىزگە كېلىدۇ. بۇ ئەلبەتتە توغرا. بېھىنىڭ تەبىئىتى قۇرۇق سوغۇق. مۆتىدىل قۇرۇق سوغۇق ۋە ياكى ھۆل سوغۇق دېگۈچىلەرمۇ بار. يەنى يېڭى پىشقان بېھى ھۆل سوغۇق بولسا، كونىرىغان، تۇرۇپ قالغان ياكى قۇرۇتقان بېھى قۇرۇق سوغۇق بولىدۇ. بۇنىڭدىن تەييارلىغان شەربىتىمىز ئەلبەتتە ھۆل سوغۇق چىقىدۇ. بېھىدە مول مىقداردا ۋىتامىنلار بار، مىنېرال ماددىلار بار. بۇ ئۆتنى، جىگەرنى تازىلاش، قاندىكى ماينى ئېرىتىش جەھەتتە ئىنتايىن ئەرزان، ئەمما تېپىلماس ۋە ياكى ناھايىتى قىممەتلىك دورا مەنبەسى ھېسابلىنىدۇ. ئەمدى ھۆل سوغۇقلۇق دەرىجىدە نىسبەتەن يۇقىرى بولغان شەربەتلەردىن بىنەپشە نېلۇپەر، لىمون، سەندەل، ئاق سەندەل شەربىتى. بۇلار ھۆل سوغۇقلۇق جەھەتتە ئۈستۈن بولۇپ، بۇنى باشقا ھۆل سوغۇق تەبىئەتتىكى شەربەتلەرگە قارىغاندا ئازراق ئىستېمال قىلىشنى تەكىتلەيمىز. چۈنكى بۇ داۋايى غىزاغا كىرىدۇ. يەنى دورىلىق قىممىتى كۆپرەك، ئۈستۈنرەك تۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى كۆپ ئىستېمال قىلىشتىن ساقلىنىشىمىز لازىم. بىنەپشە نېلۇپەر، لىمون، ئاق سەندەل شەربىتىنى كۆپ ئىستېمال قىلىپ سالساق، قان بېسىمىنى چۈشۈرۈپ، پۈتۈن بەدەندە سوغۇقلۇق قاپلاپ، نېرۋا ئاجىزلاپ كېتىپ، جىددىي ئەھۋاللار كېلىپ چىقىدۇ. يۇقىرىدا سوغۇق تەبىئەتلىك، بولۇپمۇ ھۆل سوغۇق تەبىئەتلىك شەربەتلەر ھەققىدە توختىلىپ ئۆتتۇق. بۇلارنى ھەر كىم ۋە ھەر ئائىلىدە تەييارلاپ ئىستېمال قىلىشقا مۇمكىناتى بولۇشى بىلەن بىللە، ئىسسىق تەبىئەتلىك شەربەتلەرگە قارىغاندا داۋالاش ھېكمىتى بىراز روشەن، دىققەت قىلىشقا تېگىشلىك نۇقتىلىرى كۆپرەك ۋە ھەر زامان مەسلىھەت بىلەن ئىستېمال قىلىشقا تېگىشلىك شەربەتلەر ھېسابلىنىدۇ. ئومۇمەن، شەربەت تەييارلاش كىشىنىڭكى مەدەنىيىتىنى، ئەقلىنى ۋە ئۇنىڭكى زېھنىنى ئۆلچەيدىغان، ئۆزىنىڭكى پەلسەپە ۋە تۇيغۇلىرىنى ساقلىغان، ساقلىمىغانلىقىنى ئۆلچەيدىغان، كىشىنىڭكى زاكا ۋە چۈشەنچىسىنىڭكى دەرىجىسىگە ۋەكىللىك قىلىدىغان ياخشى بىر ئۆلچەم ھېسابلىنىدۇ. شەربەت ھەر ئائىلىدە تەييارلاپ ئىستېمال قىلىشقا بۇيرۇلغان ياكى بىزنىڭكى كاللىمىزدا پروگراممىلانغان بىر تۈر بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن ھەر تەتىلدە بالىلىرىمىزغا مېۋىلەردىن ۋە دورىلاردىن شەربەت تەييارلاشنى ئۆگىتىشىمىز، ئۆزىنىڭكى تېبابىتىگە، مەدەنىيىتىگە ۋە ئادەتلىرىگە سادىق ئىنسانلار يېتىشتۈرۈشىمىز، بۇنى قىلالماسلىقنى نومۇس ۋە چىركىنلىك ۋە نادانلىق دەپ تونۇشىمىز لازىم. بىز يۇقىرىدا شەربەتلەر ھەققىدە توختىلىپ ئۆتتۇق. سىزلەرگە ئەرزان، بىخەتەر ۋە ئۈنۈملۈك ياخشى تېبابەت ھاياتىنى ۋە شۇنداقلا مەدەنىيەتلىك تۇرمۇشنى تەۋسىيە قىلىمەن. خەير خوش.